السلام علیکم۔ اے کسانیں لیکچر ہسٹری ءِ سرا انت۔ ہسٹری ءِ واستہ بلوچی ءَ واجہ سید ظہور شاہ ہاشمی دپتر ءِ لبز ءَ کارمرز کنت۔ جان محمد دشتی ءُ ناگمان ہم دپتر ءِ لبز ءَ کارمرز کناں، بلے ناگمان راجدپتر ءِ لبز ءَ ہم پہ ہسٹری ءِ واستہ کارمرز کنت ایں۔ بلے سید ظہور شاہ ہاشمی ءُ جان محمد دشتی گوشاں کہ راجدپتر ءِ مطلب ہما کتاب کہ آہانی تہا راجانی گوستگیں احوال نبشتہ انت۔ واجہ گپور شاد پہ ہسٹری ءِ واستہ بن دپتر ءُ پہ نیشنل ہسٹری راجدپتر ءِ واستہ ءُ ریکارڈ پہ دپتر ءِ واستہ کارمرز کنت۔ ہندی ءَ ہسٹری ءَ را اتہاس گوشاں۔ اتہاس چہ سے لبز ءَ جوڑ بوتگ، اے تی یاس، بزاں کہ ایسا ہی ہوا۔ ہسٹری ءِ جند چی یے؟ وہدے کہ تو آکسفورڈ ءُ کیمبرج ڈکشنری ءَ پچ کن ئے، آہانی تہا نبشتہ انت کہ اسٹڈی آف پاسٹ ایونٹس، بزاں گوستگیں واقعہانی وانگ ءِ نام ہسٹری انت۔ ہسٹری ءِ لبز ءِ جند چہ گریک ورڈ بزاں یونانی لبز ہسٹوریا ءَ چہ در اتکگ۔ ایشی ءِ مطلب لرننگ بائی انکوائری یا نالج اکوائرڈ بائی انویسٹیگیشن، بزاں ہما معلومات کہ آ پٹ ءُ پول ءَ چہ پد دیما اتکگ انت۔ ہسٹری تھنا بادشاہانی بارہ ءَ وانگ ءِ نام نہ انت ءُ نا کہ ہسٹری تھنا تاریخانی یات کنگ ءِ نام انت، پرچا کہ ہسٹری اے چیز ءِ نام نہ انت کہ چے بوتگ، بلکیں ہسٹری اے چیز ءِ نام انت کہ چونیا بوتگ ءُ چیا بوتگ۔ ءُ مطلب کہ ہسٹری چونیا بوتگ ءُ چیا بوتگ ءِ نام انت۔ ہسٹری ترا انگلش ءِ پنچیں ڈبلیو ءُ یکیں ایچ ءِ ہم جواب ءَ داں، چوشکہ ہو، وٹ، when, where, Y ءُ ہاؤ۔ ہو بزاں اے واقعہ ءَ کئے ہواریں یا اے واقعہ کئی گوما بوتگ۔ وٹ بزاں چی بوتگ۔ وین بزاں کدی بوتگ۔ ویئر بزاں کجا بوتگ۔ وائی بزاں پرچا بوتگ۔ ہاؤ بزاں چونیا بوتگ۔ گوشاں کہ ہسٹری راجانی یادداشت ءِ نام انت۔ چوش کہ تو یک مردمے ءِ یادداشت ءَ کش، گڑا آ مردم نزان کہ آ کئے انت، آ چہ کجا اتکگ، آئی ءِ گوست بزاں آئی ءِ ماضی چی انت، آئی ءَ را چی کنگی انت، آئی ءَ را کجا روگی انت، آ ہچ نزان۔ آ مردم چو یک لاوارثیں مردمے ءِ حساب ءَ بیت۔ ہمے رنگ ءَ اگاں یک راجے ءِ ہسٹری ءَ در بکن ئے، گڑا آ راج یک لاوارثے بیت۔ ہسٹری ءِ وانگ المی انت۔ ہسٹری ءِ وانگ اے واستہ المی انت کہ ہسٹری ترا تئی پہچان ءَ دنت کہ تو کئے، چہ کجا چہ اتکگ ئے، تئی گوست چی انت۔ ءُ ہسٹری تئی ذہن ءِ توکا سوال پیداک کنت ءُ ترا انوگیں جیڑہانی حل ءَ ہم گوشی۔ خیر، ہسٹری ءِ یک نودربرے ءِ واستہ اے گپ المی انت کہ آ وہدے یک ہسٹری ءِ کتابے وانی، گڑا کتاب ءِ وانگ ءَ چہ پیسر آ نودربر لہتیں گپ بزان، چوش کہ اے کتاب کیا نبشتہ کتگ، بزاں اے کتاب ءِ نبشتہ کار کئے انت ءُ اے نبشتہ کار ءَ اے کتاب پہ کئی واستہ نبشتہ کتگ ءُ اے نبشتہ کار ءِ جند ءِ زبان چی انت ءُ کتاب ءَ کجام زبان ءَ نبشتہ کتگ، کجام حالاتانی توکا اے کتاب ءَ نبشتہ کتگ، اے کتاب ءِ نبشتہ کنگ ءَ گوں آ نبشتہ کار ءِ چی مول ءُ مراد استیں۔ اے گپانی زانگ یک راجدپترے ءِ یا یک ہسٹری ءِ اسٹوڈنٹے ءِ واستہ المی انت۔ خیر، باز مردم ہمے گپ ءَ سمجھیت کہ ہسٹری ءُ پاسٹ دو یکیں چیزاں، بلے ہسٹری ءُ پاسٹ دو یکیں چیز نیاں۔ پاسٹ ءِ واستہ واجہ سید ظہور شاہ ہاشمی بلوچی ءَ گوست ءِ لبز ءَ کارمرز کنت۔ ناگمان ءُ جان محمد دشتی ہم گوست ءِ لبز ءَ کارمرز کناں۔ بلے واجہ گپور شاد پہ پاسٹ ءِ واستا گوستانک ءِ لبز ءَ کارمرز کنت۔ ہسٹری ءُ پاسٹ ءِ تہا یا ہسٹری ءُ گوست ءِ تہا یک بلاہیں پرکے است ایں۔ گوست بزاں پاسٹ، ہما کار یا ہما واقعہ بزاں بوتگ، گوستا شتہ۔ اے کار یا اے واقعہ چون نبشتہ کنگ بوتگ، اے تئی دپتر ایں یا اے تئی ہسٹری ایں۔ بزاں تئی پاسٹ تئی ہسٹری نہ انت، تئی پاسٹ چون نبشتہ کنگ بوتگ، اے تئی ہسٹری انت۔ پاسٹ بدل نہ بیت، بلے ہسٹری بدل بیت۔ بزاں گوست بدل نہ بیت، بلے دپتر بدل بیت۔ چوش کہ بقول ڈاکٹر مبارک علی ئیگا محمود غزنوی ءَ انڈیا ءِ سرا ارش کتگ، بزاں حملہ کتگ، اے پاسٹ انت، اے بدل نہ بیت۔ اے چون وھد پہ وھدا نبشتہ کنگ بوتگ، اے بدل بیت ایں۔ فرض کن پیسرا ہمے نبشتہ بوتگ کہ محمود غزنوی ءَ پہ اسلام ءِ واستا انڈیا ءِ سرا ارش کتگ یا حملہ کتگ، بلے دیما اے گپ چینج بوتگ، بدل بوتگ، چوش کہ دیمترا ہم اے وڑ نبشتہ کنگ بوتگ کہ محمود غزنوی ءَ اسلام ءِ واستا نہ، بلکیں زر ءُ دولت ءِ لوٹگ ءِ واستا انڈیا ءِ سرا ارش کتگ، حملہ کتگ۔ خیر، گوست ءَ کئے نبشتہ کنت؟ گوست ءِ نبشتہ کنوک ہسٹورین ایں۔ بلوچی ءَ ہسٹورین ءِ واستا واجہ سید ظہور شاہ ہاشمی، ناگمان ءُ جان محمد دشتی دپتر زانت ءِ لبز ءَ کارمرز کناں۔ بزاں اے دپتر زانت پریزنٹ ءَ، بزاں مرچی نندیت ءُ پاسٹ ءَ، بزاں گوست ءَ نبشتہ کنت۔ گڑا ہمے واستا ہسٹری ءِ دگہ یک ڈیفینیشنے یا معنی دیما کیت انت، آ ایش انت کہ history is the study of surviving evidence of past and its changes. History ءُ اسٹوری ہم دو جتائیں چیز انت۔ چوش کہ ہسٹری من زاناں چی انت ءُ من گوشت کہ چی انت، ءُ اسٹوری ءِ واستا اے گپ المی نہ انت کہ آ حقیقت بہ بی، بزاں قصہ ءِ واستا اے گپ المی نہ انت کہ حقیقت بہ بیتیں۔ چوش کہ بازیں وھدا قصہانی توکا دروگ مان کناں، نہ بوتگیں گپ مان کناں، قصہ ءِ تام ءِ آرگ ءِ واستا، بلے ہسٹری ءِ توکا چو نہ انت ءُ ہسٹری ءِ توکا دروگ مان نہ کننت۔ سلامت بات ئے۔